I think it's recording. بس بعرفش إذا it's recording. أكيد. I can see the icon. بس بصفي إنه can you allow people to enter while you're presenting? إذا بتقدر تسألي حدا if they're trying to enter as I'm starting يعني. هلا. لا لا ما حدا. إذا حدا بعت لك إنه مش قادرين ندخل just let me know. لا بيبعتوا لي أنا فاتحة Teams. فanybody مش قادر يفوت رح يبعت لي. Okay, نستنى لل 7:05 بنبلش بعد 5 دقايق. I'll just take a break and we'll do it again. Okay, بصير. Okay, great. فأنا I'll start by introducing you at 5:05 وإن شاء الله. أنا بيتي بقدر يا أخي. think بقدر أدخل الناس. وأنت بتح ممتاز يعني انحلت القصة. I think إنه انحلت يا. Good. هي حدا just joined. Okay, so good. وبالأخير when you finish recording, if you can save it, we'll send it to me. We'll post it على we'll cut off هذا الجزء الأولاني. Yeah. Unless you know how to do that. وأنا ببعته we'll upload it على الجامعة الويبسايت الجامعة as part of our series إن شاء الله. Okay. Yeah. Sounds great. Great. Okay, it's 5:05. I think it's good to start. We can keep on allowing people to enter. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلاً وسهلاً في الجميع. طلاباً وأساتذة. فأهلاً وسهلاً بكم. هذه جزء من سلسلة المحاضرات من اللجنة الثقافية في كلية العلوم في الجامعة الهاشمية. وهي يعني هنا ضايل محاضرتين في نهاية هذا الفصل اليوم مع الدكتور أحمد نبهان، وفي واحدة الأسبوع القادم مع دكتور هوزي ساحل من جامعة السوربون وكارنيجي ميلون. فتأكدوا وتذكروا تحضروها كمان. اليوم معنا دكتور أحمد نبهان، راح أحكي بالعربي وبالإنجليزي. المحاضرة راح تكون بالإنجليزي أو بالعربي اللي بريحك دكتور أحمد. إحنا كتير شاكرين لوجودك معنا وإعطائك وقتك إلنا. طبعا بالنسبة إلك أنت بكاليفورنيا فهلأ الساعة 7 الصبح وإحنا عنا الساعة 5 المساء. اخترنا الجمعة مشان الطلاب يكونوا شوي مرتاحين مشان يقدروا يعتبروها هذه بريك من الدراسة، لأنه هلأ امتحانات فاينل، لينبسطوا ويتعلموا ونثير الفضول تبعهم إن شاء الله. أول شيء رح نقدم دكتور أحمد. دكتور أحمد هو Research Scientist Scholar، اشتغل مع أرن وفيشفا ديكسيت بجين تك، وهي This is the first biotech company. حصل على PhD من جامعة ستانفورد اللي تعتبر من أفضل الجامعات، مع دكتورز مارك كراسانو and Tushar DC, forgive me the pronunciation. بالدكتوراه تبعته he investigated lung cellular communication and behavior in vivo through mouse genetics, which he published in Nature. We just had Magdalena Skipper, the chief editor of Nature, a couple of weeks ago, gave us a talk as well. واشتغل بالsingle cell RNA sequencing of the human lung as well in another publication more recently in Nature. هلا he's part of a not just the university but of a company, the gene tech, where he's complementing the skills he developed during his PhD in developing methods to model in vivo cellular behavior using organoids, which is fascinating. It's the new thing after stem cells. And he's also working on protein engineering to develop bio-orthogonal tools for activating stem cell signaling through synthetic mechanisms. فأحمد is actually at the cutting edge of science. فلطلابنا اللي من البيولوجي ديبارتمنت، كان سينيورز ولا فريشمن، أو طلاب الطب اللي معانا أو أساتذة من الجامعة، I'm sure you will find this talk fascinating. وهي جاي يعني بنهاية كورس البيوانفورماتيكس اللي من درسه لطلاب سنة رابعة، فI'm sure هني راح يلاقوا very very enriching. Maybe one of you will go ahead and make their career in bioinformatics. Thank you, Dr. Ahmed, for giving us your time today. The title of the talk is going to be about bioinformatic analysis of RNA in single cells, taking the human lung as the model
the human lung as the model for this lecture. The floor is yours. The format, Dr. Ahmed will speak for 30 minutes. بعدين نفتح المجال للQ&A. أي حد عنده أسئلة ممكن يحطهم بالشات أو يرفع إيده ويحكي مباشرة إن شاء الله. And we will finish بنهاية الساعة إن شاء الله. فأهلا وسهلا دكتور أحمد، تفضل. شكرا شكرا دكتور رانيا على الفرصة أني أحكي للطلاب عن شغلي وإني أحكي بالعربي، إذا حاول أحكي بالعربي شوية بس بالآخر حقلب في الإنجليزي لأن بس علمت عربي للصف السادس، فبقدرش يعني أحكي عن العلوم باللغة العربية والناس عم بدخلوا أنا لازم أكبس يعني have to admit them so if you'll excuse the sound لما نبلش. فأنا اسمي أحمد لبهان، أنا ولدت في الأردن ورحلت من الأردن لكاليفورنيا بالصف السادس زي ما قلت لكم، وبشتغل بجينينتك زي postdoc scholar، فبعمل أبحاث عن مشاكل الرئتين، كيف الرئتين أو كيف الرئة ممكن إنها بعد ما يجيها زي injury يعني زي مثلاً فيروس أو من الدخان يصير في أمراض زي عشو اسمها في العربي زي fibrosis تشمع I think اسمه تشمع في العربي أو cancer، فأنا بدرس كيف هاي الأمراض بتصير وكيف ممكن نصلحها. فيعني من أكثر الأشياء الجديدة or exciting بالفيل تاعنا هو فكرة الأطلس البشري. فإحنا بنعرف الأطلس عادة جيوغرافي مثلا عن الدول، في عندكم زي رسمات، فزي ما في رسمات تحكي لك وين كل بلد موجودة، إحنا عم نحاول نصنع أطلس عن وين كل خلية بالرئتين موجودة. فهذا اللي بحكي لكم عنه، فاسمه التكنيك اللي بنستخدمها اسمها single cell RNA sequencing. فالاختصار المفيد نحاول نقرأ كل الـ RNA كل خلية مفردة مفردة، فأشرح لكم شو معناته هذا، وبعدين أحكي لكم ليش هذا ليش هذا bioinformatics project، شو يعني كيف إيش في الموضوع bioinformatics وكيف هذا بحاول بيساعدنا إن نحل مشاكل نسمع عنها في الرئتين. فا I know إنه دكتور رنا حكت الفورمات يعني أنا بحكي 30 دقيقة بعدين أنت توقفوا تسألوا، بس إذا بدكم تسألوا بنص الليكشر تفضلوا. أنا يعني I think الـ information مش حدا مش كتير ناس بالعالم بيعرفوها، فبجوز أنا يعني ما أفسرهاش منيح لأني متعود أحكي بس مع ناس بدرسوا نفس الشغلات اللي أنا بدرسها. فهاي الصورة هي باعتبار يعني النتيجة الريزولت تاع دراساتنا اللي هو هذا هو الأطلس الجديد بالرئتين. احنا اكتشفنا انه في 60 نوع خلية، كانوا زمان الناس يحكوا في 30، هلا احنا صرنا نحكي انه في 60 خلية. فأحكي لكم كيف توصلنا لهذا الاشي، كيف بيساعدنا نفهم ونحل مشاكل الأمراض في الرئتين. اوكي، فليش اصلا احنا لازم نعمل هذا الأطلس؟ فخليني أعطيكم الفكرة، أعملكم analogy. فهلا في عنا الخرائط الكلاسيكية وفي جوجل مابس. فإذا أنتم متعودين تشوفوا الخرائط الكلاسيكية كنت بطلع عليها وأنا صغير، زي ما قلت لكم تفتحوا الكتاب وبتشوفوا عبارة عن صورة بتحكي لكم أسامي الدول والحدود، بعدين ما بتشوفوا إشي تاني، ففيش information. بينما جوجل مابس هي تعتبر بسموها بالإنجليزي خريطة عميقة لأنه فيها كتير information، تقدر تعملوا كتير أشياء غير إنكم بس تشوفوا وين البلاد موجودة. فمثلاً لما تستخدموا Google Maps you can zoom in. فهاي أنا قاعد في أمريكا بس بقدر أروح على Google Maps أفتح أدور على الجامعة الهاشمية وأشوف صورتها وأدخل من جوا وأدخل من برا. ف so you can zoom in and zoom out. في كمان إشي في بالخريطة layers of information. فمثلاً مش إنه إحنا هيك بنشوف بس الدول، لما نفتح Google Maps نقدر ندخل جوا الدول ونشوف وين الدكاكين وين المستشفيات. فهاي هاي انفورميشن موجوده جوا ال جوا جوا الخريطه. ثالث شيء انه جوجل مابس بيستطاع يعطيك دايركشنز، فاذا بدك انت تروح من محل الى محل تقدر تفتح الخريطه وتحكي انا بدي اعمل زي هيك وجوجل مابس بيعطيك طريق. فاحنا بدنا نعمل نفس الشيء بس للبني ادم instead of الجغرافيا. بس اللي أحكي لكم هي إنه هاي الفكرة مع إنه التكنولوجيا جديدة الفكرة نفسها قديمة. فكل إشي بنفهمه عن الرئتين بلش في أطلس. فقبل ما يكون في ناس يخترعوا الميكروسكوب اللي حاول إنجليزي. So before the invention of the microscope, we actually did not understand what the function of the lung was. So ما كناش نعرف إيش أصلاً الرئة بتعمل، هذا كلام بس قبل 1700. فكانوا الناس ما يفكروا إنه الرئتين عبارة عن بس كيس دم
وكان سبب وجودهم انهم بس يبردوا القلب، ما كانوش يعرفوا ايش بيعملوا، فكانوا يشوفوها مش انه في gas exchange عم بتصير، مش عم تبادل هواء بين جسمنا وبين الـ environment، كانوا يفكروا انه هي بس عبارة عن كيس. فلما اخترعوا اول مايكروسكوب اخترع بالقرن ال17 طلعوا على الرئتين، واللي شافوا ان الرئتين مش عبارة عن كيس ولكن فيهم زي الشريانات، والدم بيمشي بهاي الشريانات وبتحرك وبتفاعل مع الهواء اللي احنا بنتنفسه. فهذا هو كان اساس اكتشاف الفانكشن بتاعت الرئتين. انه اول مايكروسكوب سنة 1697 اكتشفوا ان الرئتين لازم يحركوا الدم يمشوا جنب الهواء عشان احنا نبادل الاكسجين مع CO2. فلحوالي مدة قرنين كان في إشي غريب ما كانوش فاهمين عن الرئتين، إن هلأ معظم الأعضاء في الجسم اللي الدم فيها وإحنا فيه زي بسموه زي بارير، زي حائط بين الدم وبين جسمنا وبين الانفيرومنت برا عشان يحمينا من الشغلات زي البكتيريا والفيروسز. بس لما اطلعوا على الرئتين ما شافوا هاي الحائط. فمثلا إحنا بنحكي عن الجلد، الجلد نوع من هذا الحائط اللي هو تفصل بيننا وبين الانفايرمنت برا. فالرئتين لما يدخل الهواء جوا هذا يعتبر الانفايرمنت، فيها بكتيريا فيها فيروسات. بس مش لما طلعوا بالمايكروسكوب القديم ما شافوش انه في حائط اللي يحمي الدم، وكانوا يفكروا بالفعل انه الرئتين عباره عن بس شريانات مفتوحه للبيئه. وهذا كان شيء غريب انه ما كانوش يفهموا كيف اصلا احنا بدافعوا هاي الشريانات عن حالهم ضد البكتيريا وعن الفيروسات، فكيف بدها تدخل. فما كناش اصلا نقدر ندرس هاي الاشياء. بعدين بعد حوالي 200 سنه اخترع مايكروسكوب جديد كان اسمه الالكترون مايكروسكوب. الالكترون مايكروسكوب الريزولوشن بتاعته كتير كتير اعلى، فكنا نقدر نطلع على الرئتين بدقه كتير اكتر. ولما طلعوا شافوا انه في actually there is a barrier، في حائط بين الرئتين والشريانات اللي جوا الرئتين والانفايرومنت اللي برا. فهاي كان اسمها الالفيولر ابيثيليال بارير، سو ذيز ار ابيثيليال سيلز. فكان هذول خلايا متخصصه لازم يعملوا شيء صعب جدا، اللي هو انه لازم يكونوا very thin، سو so they had to be incredibly thin، لانه الاكسجين لازم يدخل من الهواء اللي هو برا جسمنا ويقدر بس يعمل through diffusion يدخل جوا للدم. بس لازم نفس الحائط هذا اللي هو كتير خفيف لازم يدافع عن الشريانات ضد الأشياء اللي بتيجي من برا اللي بتلوث زي البكتيريا والفيروسات. فهلأ إحنا بنفهم بعد ما اكتشفوا هدول الخلايا اللي هن اسمهم alveolar epithelial cells، نعرف إن هدول هن الخلايا أول إشي اللي مثلاً بالكورونا فيروس إذا هدول الخلايا خربوا أو إذا الفيروس قدر إنه يقتلهم هذا هو الإشي اللي بيموت البني آدم، وهدول هن الخلايا اللي أصل الكانسر. فكانسر الرئتين اللي هو أكتر كانسر بقتل ناس من طبعاً من التدخين بيبدأوا من هدول الخلايا اللي كنا إحنا قبل 50 أو 100 سنة مش قادرين نشوفهم أصلاً، ما كناش نعرف إنهم موجودين. ففكرة إنك أنت تطلع على أنواع الخلايا وتعرف إيش هي وإيش تخصصها هاي فكرة كتير قديمة. بس هلأ إحنا بنستخدم تكنولوجيا جديدة اسمها single cell RNA sequencing اللي هي بتخلينا نصنف الخلايا ونكتشف خلايا جديدة من طريق التطلع على الـ RNA اللي هلأ أنا بشرح شو هو. أوكي، فكيف إحنا بدنا نعمل هذا الـ Google Maps للـLungs؟ So اللي بنعرفه إنه خلايا جسم متنوعة بالأشكال وبالفونكشن، بس كل خلية فيها نفس الـ DNA. فالـ DNA هو أساس البروتينات اللي إحنا بنشوفها بالخلية، ومع أنه كل خلية فيها نفس الـ DNA البروتينات اللي فيها كتير مختلفة. فأنا بفكر بالـ DNA زي يعني كتاب طبيخ نوعا ما، ففيه parts، and by combining the parts differently، فأنت بتاخد الـ parts الموجودة في حوالي 23,000 جين، بتاخد كل جين وبتركبها بشكل combination مختلفة بتطلع بخلايا مختلفة. فهلأ الإشي اللي بين الـ DNA اللي هو كل الانفورميشن الموجودة والبروتين اللي هو بيصنف الخلايا عشان البروغرام اللي بيحكي للخلية أي بروتينات تعمل وما تعمل، هذا هاي الانفورميشن تمشي من خلال الـ RNA.
فهو الانترميديت. فإذا أنت بدك تعرف الخلية إيش عم تعمل أو إيش كيف عم تتحول مثلاً من ستيم سيل إلى خلية رئتين أو أميون سيل أو نيورون، لازم تقرأ الـ RNA اللي هو الميسنجر RNA اللي بحكي للخلية أي بروتينات تعمل، عشان البروتينات هي اللي بتعمل الفونكشن. فهذه يعني هو أساس البروجكت. فالفكرة كتير بسيطة، التكنولوجيا مش بسيطة. فاللي لازم نعمله إنه لازم نأخذ كل خلية بالرئتين نفقعها وبنحاول نأخذ الـ mRNA. We can isolate it through specialized technology and we read the mRNA. فبنقدر نأخذ الـ mRNA نقرأه ونحكي هذا الـ mRNA إجى من هاي الجين، هذا الـ mRNA إجى من هاي الجين، هذا الـ mRNA. بعدين بس نعرف إنه كل خلية إيش فيها، مش ضروري نكون عارفين إيش هي الخلية. نقدر نصنف الخلايا على أساس الـ mRNA الموجود جوا الخلية. أوكي، فهذا اسمه single cell RNA sequencing، لأنك هتمسك خلية خلية بعدين تقرأ الـ RNA اللي جواتها. فهاي التكنولوجيا كتير جديدة. أنا أول ما بلشت، في كتير ناس مثلاً مسألوني كيف يعني أنت بدك تمسك خلية خلية. أول ما أنا بلشت الدكتوراه يعني كنت أشوف ناس بيعملوا هذا الإشي، إنه باخذوا البايبت، باخذوا زي نيدل وبالذات بتطلعوا جوا الميكروسكوب وبيشيلوا خلية خلية، وكان يقدر مثلا يدرس من خليه الى 10 خلايا باستخدام التكنولوجيا انك انت تنقل الخلايا ايد ايد. فبعد فتره صاروا الناس يخترعوا زي تشيبس، مايكروفلويديك تشيبس، اللي بتقدر تمسك الخلايا وتمشيهم واحده واحده وتمشيهم واحده واحده عشان احنا بعدين نفقعهم وناخذ الام ار ان اي. فهاي واحده منهم، فهاي عم تشوفوا الخلايا هيك بتمشي، فالخلايا بتيجي من هون هون، في بيكون عده خلايا بيمشوا زي طابور واحد، وبعدين الخلايا بس توصل لهاي التشيمبر بنفقعه واحنا بناخذ الار ان اي وبنقراه يوزنج نيكست جينيريشن سيكونسينج. اوكي، فكيف احنا كنت احكي لكم هذا الشيء حيكون زي الجوجل مابس. فهلا زي ما مثلا الخريطه القديمه versus جوجل مابس، كنت اول شيء بس عندك الصور. الاطلس القديم اذا بتفتح الكتاب تاعك بتشوف زي صور للاعضاء، ممكن والخلايا مصنفة حسب شغلتين اللي هي اللوكيشن، فوين الخلية موجودة، هل هي بالرئتين من فوق من تحت جنب شريان هيك، والمورفولوجي فكيف شكلها. فهدول هنا أبعاد تصنيف الخلايا بالأطلس القديم اللي هو anatomical atlas. هلأ بدل ما تصنف على بعدين، بتصنف كل جين بتصير عبارة عن بعد، فأنت بتصنف الخلايا حسب its expression level for each of these 23,000 genes. فمع عدد الأبعاد تزداد الريزولوشن، تقدر تشوف فرق صغير بين الخلايا كثير. فهيك we achieve high resolution for cell types. بعدين في عندك more information. هلا بال anatomical atlas when we look at it بنشوف like we said محل الخلية وشكلها، بس ما بنعرف إيش عم تعمل. هلا لأنه إحنا صرنا عم ندرس الجينات حوالي 50 أو 80 سنة، في 23,000 جين لعدة بجوز لأكثر من نص هذول الجينات إحنا بنعرف إيش بعمل. So by knowing what is inside, what are the genes expressed, we can actually infer function. فبتقدر أنت تحقد هاي الخلية بتحكي من 23,000، يعني هاي الخلية مثلا فيها 20,000، فيها 1000 جين عشان to detect viruses. فأنت بتعرف إنه هاي الخلية it's one of its roles is to study viral infections or fight viral infections. بعدين عندك قصة فكرة الـ directions. هلا الـ directions احنا بنعرف انه again when we look at the old anatomical atlas we just see location, morphology, and then some of the things we want to do is we want to know which cells are talking to each other. So اي خلية بتحكي مع اي خلية، كيف نقدر نعرف هذا الاشي؟ لأنه هذا الإشي اللي بيقرر وين محل الخلايا وإيش بيعمله هو communication between other cells. هذا الإشي بيصير من خلال receptors and ligands. فكل خلية عليها زي أنتانا، كل خلية بتقدر تبعت مسجات. وإحنا لأنه عملنا sequencing للجينوم نعرف almost كل receptors، كل الأنتانا and كل الligands، وبنعرف أي ligand بيحكي مع أي receptor، ومن كل receptor إيش الـ output. فمن خلال هذا الإشي إحنا بنعرف كل هاي الأشياء، بس ما بنعرف أي خلية عليها أي receptor وأي خلية بتعطي أي ligand. So by analyzing the receptors and ligands for the cells, we can say إنه oh cell A is talking to cell B through this receptor, and when cell A gets the ligand from cell B, it does X, Y, or Z. So in that sense, we get directions.
الفكرة الثانية هلا بجوز انتم سمعتوا عن induced pluripotent stem cells. فهلا احنا بنقدر ناخذ خلايا الجلد مثلا ونرجعها, we can do reprogramming and revert it to stem cells. هاي الخلايا I think بالعربي اسمها خلايا جذعية. فنقدر نقدر نعمل هذا الاشي, بس عشان نعمله لازم نكون عارفين ايش الجينات اللي جوا الخلية اللي احنا بدنا نتوصل لها. دقيقة شوي بالله في سؤال. هلا في حدا سأل is the information available for the public? It is actually, I think Lina سألت هذا السؤال. The information is actually available. So أي حدا بيقدر يروح على الإنترنت and to download the data and analyze it themselves. هذا إشي كنت أنا بدي أعلمكم إياه بالصف, بس للأسف ما صارش في وقت. بس in fact من أشياء المنيحة بالأحياء إنه كل الستديز اللي بتنعمل and it's published, لازم كل البيولوجيكال انفورميشن it must be published. So أي حدا بيقدر ينزل الداتا ويقرأها ويدرس فيها, وفي كثير ناس بس شغلتهم إنهم يدرسوا ينزلوا الداتا هاي اللي هي موجودة ببلاش ويدرسوها ويعملوا publications وبيعملوا career كامل من هذا الإشي بدون ما هن يجيبوا أي داتا لحالهم. So I would encourage you to look into that. Okay, so next slide. Okay, so هلا بس أحكي لكم عن قصة كيف أنا صرت دخلت بهذا البروجكت, لأنه it wasn't very شوي حدا بده يدخل. أحكي لكم قصة كيف أنا دخلت بهذا البروجكت. So like Dr. Rana حكت, in 2013 I started my PhD and I was really interested in lung biology. So يعني ليش, why is the lung unable to rebuild itself? مثلا الجلد إذا بنجرح برد يبني حاله بصير رئتين, بس يصير في فيروس كثير صعب إنهم يردوا يبنوا حالهم ويتجددوا. فأنا I was studying this and I had discovered the identity of the stem cell that is rebuilding the lung and when and what the signal is that makes it operate. So I was quite interested in this. بس بنفس الوقت, as I was doing these studies, which as you can see, I worked on this for 5 years, this technology came out, single cell RNA sequencing. So it came out, so I started my PhD right here, and then this technology came out in 2014 right here, and I was in the lab that developed this technology. So I was in the lab of Mark Krasnow, who was one of the authors along with Steve Quake that developed this technology. And in the first paper, they used this to study the developing mouse lung. So تقدر تطلع على الجراف هاي بسنة 1900 بسنة 2014, you could study about 100 cells, so 100 خلية. من سنة 2004 فرحنا من سلف ب 2010 كنت أدرس خلية واحدة, 2013-14 صارت 100 خلية, بعدين 2015 صرت أدرس 1000 10,000 مليون خلية. فبهذا الوقت صارت التكنولوجيا والديفلوبمنت تاعت التكنولوجيا تتسارع كتير, وأنا I was quite interested in this technology because I could see that it was very powerful. And so I joined this consortium. لأن كل حدا wanted to do single cell sequencing on the different mouse organs that they were studying. There was a consortium created at Stanford. إنه كل مختبر would take one mouse every day in the morning, and each lab would take the organ that they studied. So I studied the lungs and the kidneys. So each lab would take one of these organs, and then they would make single cells, and then we would do single cell RNA sequencing. And so, فأنا اشتغلت بهذا الإشي 2017, and we published a paper. It was quite nice. بس بعدين I was getting ready to leave. صار عمري 30 سنة, وكنت I was basically on the way out to move on to my next thing. بس بعدين اللي ب 2019 something pretty interesting happened, which is that this guy right here, his name is Jim Spudich. And so Jim Spudich, if you've ever heard of motor proteins are the proteins that make your muscles work. So he's a great scientist. He discovered these proteins and how they work. He came in, went to the lab one day, وحكى لنا مش انتوا بدكم تعملوا بتدرسوا هاي اشياء بالفيران, تعملوا اطلس الرئتين بالفيران, ما بدكم تعملوا في البني ادمين. طبعا احنا كنا بدنا نعمل هذا الشيء بالبني ادمين, بس it's usually a very long process, you have to get a lot of money first of all,
you have to get a lot of approvals. فهذا الإشي باخد سنين وأنا كنت يعني I was on the way out. So we said, oh, it's interesting, بس ما بدنا يعني هلا. Or we will get to it when we get to it. بس مارك فجيم حكى لمارك اللي هو الأدفايزر تاعي حكى له أنا عندي كانسر وبكرة الصبح لازم أروح على المستشفى ودهم يشيلوا one of my lung lobes. فحيشيلوا جزء من الرئتين تاعون اللي عليه كانسر صغير. فشو رأيكم إنكم أنتوا تستخدموا الرئتين تاعوني عشان عشان تبلشوا هاي الدراسات؟ لأنه الكانسر هذا إشي سيء لعائلتي ولإلي، بس ممكن من هذا الإشي اللي مش منيح يجي إشي منيح. And so طبعاً إحنا أول إشي we were shocked and we were كنا حزينين لأنه فكرنا إنه الزلمة يعني فكرنا إنه حيموت. بعدين we had a meeting with the doctors وحكولنا إنه oh if he has the surgery it will be curative، الكانسر ما انتشر، بس نعمل surgery يعني إن شاء الله Jim he will be cured. بعدين حكينا أوكي، حكينا yes we're very interested، ولأنه Jim عالم مشهور وكل حدا بيحترمه we were able to get all the things that we wanted، المصاري الفورمز كله هذا بدل ما يمشي بسنين مشع باختصار مفيد بعبارة عن يوم واحد. So as we see in عمان كان في واسطة والواسطة ساعدتنا. فأول إشي كان لازم نعمل زي plan. فهذا هو كان الفريق تاعنا. كايل وأنا كنا the leaders of this project. أسترد كانت postdoc في اللاب ساعدتنا. كريستين كانت الدكتورة الطبيبة اللي اشتغلت مع جيم. وهذا كان اسمه راؤول. هو ساعدنا بدراسة الأميون سيلز اللي هي خلايا المناعة اللي إحنا ما كنا نعرف عنها أشياء كتير. وعملنا هذا البلان اللي هلا بحكي لكم عنه. بعدين حسبنا قديش بدنا مصاري، كان بدنا حوالي مليون دولار. ف طبعا ما معنا مليون دولار، بس صار إشي حظ إنه كان في هلا هذا مارك زوكربيرج اللي هو بلش The Chan Zuckerberg Biohub، هو ومرته لدراسة الأمراض في ستانفورد يو سي اس اف، وهو نقى هذا الزلمة ستيف كويك إنه يكون مدير البايوهب. فستيف كويك كان عامل الأندرغراجويت ريسيرش تاعه مع جيم سبوديتش، فكان يعرفه منيح ويحبه. فعادة لما بدك مليون دولار لازم تكتب جرانت وتقعد تستنى أشهر، بس إحنا لأننا بنعرفه ولأنه كان بس لازم نعمله بكرة بعدنا له تكست مسج حكينا لأنه هيك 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 يا جيم، حكالنا أوكي جو فور إت، بلشنا. So this is the plan. I don't want to discuss it too much, but it's quite, it ended up being quite complicated. And لازم ناخذ عينات من محلات مختلفة ونطلع على خلايا مختلفة. So we did a lot. I'll skip over this, but what you end up with is بس الإشي اللي حكيتكم إياه إنه to know أو عشان نعرف how well we did, how good of an atlas we created, we wanted to see how many cell types were already known in the lung and how many of those we would capture using our technique. Based on in the old atlases, the anatomical atlases, there are 45 known cell types in the human lung. And so these are divided into epithelial cells, which form the barrier between our body and the outside world, endothelial cells, which bring in the blood for gas exchange, and then stromal cells and immune cells, which fight diseases. And so there are four different groups of cells, and there are 45 cell types in total. And so we basically came up with our plan. We went to the ER, so this was an interesting experience. So we went to the ER, we saw Jim go in the surgery. We saw the surgery and then we got his lungs and we were off to do our experiment. And so this is kind of the bioinformatic part. So we took the lungs, we dissociated them into single cells. So you can do this using enzymes that digest the lung. And essentially what you do then is you take each cell, so we took about 100,000 cells, and each cell we did single cell RNA sequencing on, so we basically for each cell, you have all of the genes from 1 to 23,000, and then you have a level for each gene. So oh, this gene has, you know, we detect three RNAs, this gene we detect two, et cetera, et cetera, et cetera. And so you end up with a huge matrix of 23,000 genes and 100,000 cells. And so then you use bioinformatic technology to essentially do what is called as dimensionality reduction. So تقليل الأبعاد. Because right now there's too much information and many of the genes are exactly the same. So you want to know what are the important genes that differentiate between the different cells. And so we did some mathematics to do this on the computer. And then we can use that dimensionality reduction to measure the similarity or differences between each cell.
And then we can use that to essentially group the cells. And so each little line here is a cell or a cell type and its similarity to the other cell types. So is a, as you can see, the cells that are red are very similar. So like this cell and this cell, you see them here, they're very red. And then this cell is not similar to anything else, it's blue. And so this allows us to basically come up with the different cell types using using this bioinformatic approach. And then we can take this information and then we can bind it, we mine it for biological insight. So we can look at for new cell types that we didn't know existed. We can look at different differential gene expression. And from that, we can come up with functional analysis. So I know this is a lot, so I'm just gonna give you some examples of how this works. Okay, so I'll just tell you, first of all, that of the 45 known cell types, we were able to discover 39. So that's almost all of them. And we discovered about 15 new cell types that nobody had ever seen before. So I think هذا إشي منيح لأنه إذا بتفكروا في الموضوع هذول ال 45 خلية الناس اكتشفوهم على مدار 200 سنة. وإحنا في يوم واحد قدرنا نكتشف 39 من ال 45 بإكسبيرمنت واحد وأضفنا 15 نوع جديد. So that's one thing. The other thing إنه الخلايا اللي ما اكتشفناها السبب كان إنه جيم مش مريض كتير. في أنواع من الخلايا زي ال innate lymphoid cells, Tuft cells, or eosinophils. هذول بس بيبينوا لما بس بيبينوا في الرئتين لما الواحد يكون مريض. وجيم ما كانش مريض كتير, كان عنده كانسر ولكن ما كان في inflammation. والأنواع الثانية زي neurons or glia actually need specialized isolation technology لأنه شكلهم قريب طوال, ف they don't work with the technology that we used at the time. But it was still a good return. And so I'll give you one example. Okay, فالأساس الرئتين ك gas exchanging organ هو هاي الخلايا اللي قلت لكم عنهم بالأول اللي هن اللي بيعملوا زي الحيط بين الشرايين الدم والهواء برا. And so these cells have to be extremely flat. لازم يكونوا مسطحات ورقيقات جدا بحيث انه الهواء يقدر يمرق بس البكتيريا ما تقدر تمرق. فهذا هو شيء اساس كيف الرئتين بيشتغلوا, بدونهم ما فيش رئتين. ولكن احنا ما بنفهم كيف باخذوا هذا الشكل, فشو هي الجينات اللي بتخلي هاي الخليه يصير شكلها مسطح؟ هذا سؤال كثير بسيط بس ما حدا بيعرف ايش هو. فعاده الخلايا اذا عندها شكل معين, we know that in other examples like بالنيورونز فور اكزامبل في نوع من الجين اسمه ترانسكريبشن فاكتور ذات ديترمينز ذا ايدنتيتي اوف ذا سيل. فالفكره انه لازم يكون في جين هي ترانسكريبشن فاكتور ذات ريجوليتس, بتحكي للخليه انها تكون فلات. واحنا بدنا نكتشف ايش هو هذا الشيء. احنا صرنا عارفين انه هاي الخلايا موجوده لمده 80 سنه بس ما بنعرف كيف تاخذ هذا الشكل. اوكي, فهنا هاي الخلايا الرئتين بس كنت اورجيكم شكلها. فشايفين هاي الخلايا الـ AT1 هي هاي الخلية الرقيقة اللي كنت أحكي لها عنها اسمها Alveolar Type 1 Cell. هيك شكلها بالواقع هذا الكرتون. And so you can see شكلها نوعا ما زي الكيس اللي هو بيحمي زي كيس رقيق وتحته فيه بيكون الشريانات اللي هي هاي أو هاي. And so what happens إنه إذا لما يصير مثلا في viral infection هاي الخلايا بتموت, فالفيروس هاي أول خلايا الفيروس بقتلها. بصير شغلتين اللي بتقتل البني ادم. اول شيء لما تقتل هاي الحائط بين الدم والهواء, الدم بيطلع من الشريانات وبدخل جوا الرئتين تاعونك. فالمحل اللي بالرئتين عاده بيكون هواء, بتعبى مي وبيسكلي يو دراون فروم ذا انسايد, تنخنق من جوا لانه بتقدرش تتنفس. الشيء الثاني اللي بصير انه لما ينكسر هذا الحائط الفيروس بيدخل جوا الشريانات, بيدخل جوا الدم وبصير يمشي بالدورة الدموية وبروح لكل محلات. فأنت تسمع مثلا كوفيد 19 بضرب القلب أو الكلى. That's how it starts. It breaks this barrier, it goes in, and then it goes to your heart very quickly and it goes to your kidneys. ففي نوع زي الصراع بين الفيروس وبين خلايا الـ alveolar type 1 cells إنه هل هن بيقدروا يدافعوا أو يتجددوا بشكل سريع ما بيخلوا الفيروس يدخل, بس اذا بنكسر هذا الحائط عادة البيشنت بيموت. بصير في زي سيتويشن اسمها acute respiratory distress syndrome, وهذا شيء بقتل مش بس من الكورونا فيروس بس من اشياء ثانيه. بقتل حوالي at least in America بعرف انه بقتل حوالي مليون بيشنت بالسنه.
او سوري مليون بيشنت بالعالم بالسنه. اوكي، فلما احنا طلعنا على لما احنا كان عندنا الاطلس بدنا نعرف ايش في كل الجينات بكل الخلايا، فبكل سهوله بنقدر نحكي اوكي ايش هو ايش هي الجينات الموجوده بال81 سيلز اللي هي هاي الخلايا اللي شكلها متسطح ومش موجوده بالخلايا الثانيه. فهذا هو زي ما تحكي هاي كل الخلايا اساميها وهذا ليفل الجينز. فاحنا اكتشفنا خليه واحده جين واحده اسمها ميرف ميلينيتنج فاكتور 1 اللي هي عباره عن ترانسكريبشن فاكتور موجوده بالالبيولر تايب 1 سيلز بس مش موجوده باي محل ثاني الا بالميزوثيليال سيلز. وهذا كان انترستينج تو اس لانه هاي الخلايا الميزوثيليال سيل اكشلي از اون ذا اوتسايد اوف ذا لنج فبين الرئتين وبين باقي الجسم وشكلها مسطح زي الالبيولر تايب 1 سيل. فهذا كان interesting. So it suggested that there is this transcription factor is found only in the two cells that have this shape, and so perhaps it is specifying that shape. الشيء الثاني اللي interesting about it إنه myelinating factors جزء أنت درسته عن myelin. So myelin موجود بخلايا اسمها oligodendrocytes وهدول بيعملوا myelination للأعصاب. So what they do إنه هن باخذوا شكل مسطح جدا بعدين بتلفهم حوالين الأعصاب عشان تعمل insulation للأعصاب. فإذا بتلف هذا الإشي الأعصاب ببطلوا يشتغلوا. فأنا ذكرت هذا الإشي بكيك أمي كانت تعمل لي إياها وأنا صغير اللي اسمها I think بالأردن كان السويس كيك، إنه أنت بتعمل إشي مسطح وبعدين بتلفه. بس بآخر اليوم هاي الخلية مع إنه شكلها زي هيك هي مسطحة. فهاي الجين ميرف موجودة بكل الخلايا المسطحة بالجسم، فكان من الممكن إنه هي تكون الترانسكريبشن فاكتور that we are looking for that would allow us to discover how AT1 cells become flat. So هذا نوع من الدراسة اللي هلا احنا بنعملها عشان نكتشف كيف الخلايا type 1 cells بتاخذ الشكل تاعها، كيف احنا نقدر نخليه نصنعهم بسرعة اسرع as you know people are sick you know in the viral infection. اوكي شيء ثاني I think انا معي شوية وقت بس بدي احكي لكم كيف احنا نستخدم الاطلس. ففي diseases بقتلوا ناس كتير، بنعرف احنا ايش الجين الخربانة اللي بتدرس هاي اللي بتسبب هذا الديزيز بس لسه ما بنفهم كيف بتصير. فمثلا هذول الجين HHIP و-Alpha-1 Antitrypsin، هذول الجينتين معروف اذا انه انت عندك فيهم mutation راح يصير عندك مرض رئتين بس ما بنفهم ليش. فاحنا عادة لما نحاول ندرس هاي الامراض المعقدة اللي هي مرض بيأثر على كل الرئتين وعلى على أورغان كامل لازم ندرسها بالفيران لأنه ما بنقدر ندرسها في البني آدمين طبعاً. فبنسمي هذا الإشي modeling the disease إنه إحنا بنحاول نسبب الديزيز بالفيران وبعدين ندرس إيش عم بيصير عشان نفهم إيش بيصير بالبني آدمين. And so sometimes this works but it's also known that many many times this does not work. And so one of the things we notice from our atlas immediately is that these genes, for example HHIP, we see its expression level in all of the genes in the lung. And so you can see that in the human, so هنا برجيكم الhuman فوق والماوس تحت. بتشوفوا انه its expression فالليفل تاع هاي الجين كثير عالي بخليه معينه بالرئتين تاعون البني ادم وواطي بكل الخلايا الثانيه. بينما تحت هون برجيكم الفار بتشوفوا انه الخلايا برئتين الفار نفس الخلايا الخليه هاي مش موجود فيها ال HHIP. So HHIP صفر ب 82 cells وعالي كتير بالفايبروبلاست. فباختصار المفيد الجين عم تشتغل خلايا مختلفة بين البني آدم وبين الفار. فأنت إذا بدك تيجي تدرس إيش HHIP تعمل، وال HHIP عم بيشتغل على ال 82 cell. إذا بدك تروح تدرس نفس الجين بالفار أنت عم تدرس بروسيس تاني. وهون إحنا تأكدنا using a different technique عشان عادة هاي it's just this. So this is single cell sequencing and then we tried to visualize this. So أخذنا صور للجين HHIP and we can see that this is a marker for 82 cells. So إحنا we visualize these cells and we can see that HHIP in the human is indeed in 82 cells and then in mouse, so هذا الفار in mouse it's in these long cells called myofibroblasts. So اللي بيصير إنه إحنا بنضرب إذا أنت بدك تدرس هاي الخلية الجين HHIP HHIP موجودة على خلية معينة بالبني آدم وتعمل فلما تخرب حتأثر على هاي الخلية وهاي الخلية هي حتأثر على باقي العضو. بينما بالفار الجين موجودة بخلية تانية فأنت لما تحاول تدرس هذا الإشي أنت عم تأثر على البروسيس بخلية مختلفة
والإفكت حيكون شيء مختلف. فعشان فإحنا بنحكي إنه الأطلس منيح لأنه بخلينا نعرف وين الفار بيشبه البني آدم نقدر نستخدمه عشان ندرس الأمراض وين ما بيشبه البني آدم، فبيوفر علينا هذا الإشي. فإحنا بناء على هذا الإشي عملنا كمان الأطلس للبني آدم والأطلس للفار وقارنا كل الجينات لكل الخلايا. فتعمل إشي شكله زي هيك، تأخذ كل خلية، مثلا هون أخذنا خلية 82 وحطينا الليفل تاع الخلية، كل خلية هلا كل نقطة أنت شايفها هيك هي عبارة عن جين، فهذا هو الليفل لكل جين بالبني آدم on the y axis ولا الفار بالx axis. For example this gene lysozyme كثير عالية خلية الفار بس صفر بخلية البني آدم، بينما خلية PGC أو alpha 1 antitrypsin كثير عالية بال82 cell تاعت البني آدم بس صفر بالفار. اوكي فانا بس حوقف هنا. I know it's a lot يعني اوبس. فإذا اي حدا بده يسأل أسئلة تفضلوا، انا هذا that's all I have. I think شكراً. شكراً جزيلاً دكتور أحمد، يعني الليكتشر كانت بسيطة بنفس الوقت عميقة، وعطت overview مش بس على الساينس للخلايا باللونجز والمولكيولر بيولوجي اوف ات، بس كمان ذا هيستوري اند ذا ستوري بيهايند ات، لا تخلي كلياتنا نفكر انه اول شيء انه ما في اي سؤال ما نساله، وما نقول ايه اكيد هذا حل هذا السؤال لانه سؤال بسيط اكيد الناس لقت جواب، بس نو مليان اسئله ما عندنا التكنولوجي نقدر نجاوبها. هيدا دعوه لطلابنا، اذا عندك سؤال اكتبه وفتش عليه وما تقول اكيد حدا جاوبه. You may be the next person زي دكتور احمد who answers that question. يا بالضبط، يا اي ثينك معظم الاسئله المهمه نعرف ايش هو السؤال بس ما بنعرف معناش التكنولوجيا ان نحلها، فمعظم الاشياء الجديده بتيجي من التكنولوجيا الجديده. نعم، وزائد انه دائما في طريق للعلم يتقدم، يعني زي ما قال انه مرات بدك تكتب جرانت وبدك طريقه معقده، ومرات على ابسط الاشياء بتنفتح الطريق وبتصير. ترى لازم ادعوك بنيتشر جيناتكس عم نكتب زي كومنتاريز وارتكلز من ساينتست من مختلف انحاء العالم، ف وي غانا انفايت يو تو رايت your story. هاي القصة اللي هلأ حكيتها. It's very important. I'll send you an email. Nature Genetics, the editor هناك is interested to share such stories. Yeah. إن شاء الله. Sounds great. فشكراً إلك. فهلأ فأنتوا هلأ الآن. So what are you doing now? هذا my سؤال until الناس بالجينتك. Is that the company هلأ عم تشتغل فيها بتعاون مع Stanford؟ فهلأ بالجينتك نوعاً ما نفس القصة صارت. فإحنا اكتشفنا كيف إيش الخلايا وكيف تحكي مع بعض. وإيش هي signaling pathways اللي لازم نضربها in the setting of disease. يعني مثلا نعرف بالأمراض هاي إنه إحنا لازم نوقف ال wind signaling pathway بالخلية كذا عشان نوقف الكانسر أو نعمل زي هيك. المشكلة again إنه ما عندنا التكنولوجيا، إنه لازم هلأ في إشي فكرة سمعت فيها اسمها precision medicine، إنه أنت بدك تضربي مش هلأ معظم الدواء اللي إحنا بناخده زي ibuprofen أو أي إشي تاني أو أمراض أو دواء الكانسر، ما فيش اي نوع من الدقه، فيش سبيسيفيسيتي. فانت لما تاخذيه بتضربي كل الخلايا بجسمك، وهذا الاشي بيعمل سايد افكتس او توكسيسيتي. انه انت مثلا لما تشوف ناس باخذوا دواء الكانسر اللي هو الكيمو بمرضوا، او كثير احيانا بيموتوا لانه الكيمو بضرب الخلايا الثانيه وبياثر عليها. ففي نوع من الخيار، بعرفش كيف نحكي بالعربي بس بالانجليزي اسمه between the rock and the hard place، انه يعني ما كلها وهيك وما كلها وهيك، لانه احنا ما عندنا الدقه انه نضرب الخليه اللي بدنا اياها. انت مثلا بس بدك تضرب السرطان، هلا السرطان اذا مش منتشر بتكون بسيطه، انت تقدري بس تدخلي جوا وتشيليه بالسكينه، يعني that's exactly what they do. لما ينتشر بصير صعب، تقدريش تقص بالسكينه 5 او 6000 tumor throughout the body، البيشنت بيموت. فاحنا بنحاول هلا، انا بحاول اشتغل على زي تكنولوجيا جديده من السنجل سيل سيكونسنج، لاني بعرف ايش الجينات الموجوده بكل محل، اني اخترع زي بروتينات انا بعملها بهندسها that allows me to achieve this. So that's one of the projects. The other project انه هلا انا بحاول، احنا لما بدنا ندرس الاشياء بالفيران بس السبب ندرسها انه هلا في خلايا بالدش اللي هو بسميه cell culture، نستخدم cell lines لما نعمل هذا الاشي، وفي عندك الدراسات بالفار. فالفار منيح لانه
يعني بيشابه الإشي اللي بيصير بني آدم كتير في عدة خلايا، بس الشغل عليه كتير بطيء، الإكسبرمنت ممكن يأخذ سنة، بينما السيل لاين معنهم ما بش مش كتير بيشبهوا البني آدم أو بيشبهوش العضو بالأحرى، it's very fast، كتير تقدر تعمل أشياء، so you can do things like screening. فإحنا عم نحاول نخترع إشي بالنص إن إحنا نقدر نربي إشي بيشبه الرئتين جوا ال dish. فهذا اللي بشتغل عليه صار لي حوالي سنتين، وإن شاء الله من هون لسنة I'm able to publish it and put it out. Great, that's amazing. وهذه دلالة إنه ال اللي خلينا نقول الريسيرش مش شرط الواحد يكون أكاديمي بجامعة وبيضله هو جزء من ال scientific process بمكانه يزيد من العلم والاكتشافات. Yeah. I think بال يعني في كتير ناس بيدخلوا على science very late in life, so you don't have to be, مش لازم تكون يعني دارس من أول علوم أو شيء. If you're interested in it, people are دائما يعني excited انهم يجيبوا حدا جديد بس interested. ففي كان بعرف انا دكتور بكالتك في جامعه اسمها كالتك مشهوره، كان في دكتور مش مخلص يعني مخلص هاي سكول ومش مش مخلص يعني مش دارس جامعه اصلا، وكان بده يدرس احياء يعمل دكتوراه. حكى له كيف انت قدك يعني انت مش دارس، شدك تدخل تعمل هون؟ حكى لهم انا في اذا في امتحان اعطوني اياه وأنا بدرس له، وإذا بجيبش أول واحد ما تدخلوني. And this really happened. زلمة اسمه روب فيليبس بكالتك وعمل الامتحان، وكالتك محل صغير يعني تقدر تشوف الناس يعني شافوه وتعرفوا عليه. هو اشتغل أول إشي ببلاش بالمختبر، عمل الامتحان جاب الأول عن جد، و and now he's a professor بكالتك. He's pretty famous. ف yeah بالعلوم I think الناس دائما بسمعوا أفكار جديدة و فيش يعني it's never too late إنك تدخل في العلوم. صح، المهم انه في الهمه والموتيفيشن والشغف بالشيء ساعتها يذلل كل مستحيل اذا الواحد عن جد عنده هذا الشغف. وهي القصه جميله، عم لوكم اب هذا الدكتور. وذكرت شيء ثاني كثير مهم اللي هو الفولنتيرينج، انه لما طلاب يقول انا بدي اعمل بحث علمي، ترى بتبدا بحث علمي انك تروح تتطوع بوقتك، تجلي جلي بالمختبر، تصنف شو بيحكوا، تتعلم، وشوي ورا شوي الواحد بيلاقي طريقه بالمكان. كل حدا يبلش، يعني انا بلشت هيك، كنت اجلس هون بالاول وانا اندرجراد، وشوي شوي خطوه على خطوه بتمشي الامور. وشغله ثانيه كمان بدي اضيفها، انه انت يعني عم تدرس الكانسر باللونج، بس بعدين هذا له امباكت بامراض ثانيه، كان بالتكنولوجي او بالعلم نفسه، انه افهم هالخليه شو بتعمل. وهذه دلاله انه لما واحد يقول انا بس بدي ادرس سرطان بديش شيء ثاني، نو انيثينج يو ستدي رح يوصلك. يعني زي الكريسبر مثلا، الكريسبر هلا اجدد تكنولوجيا كل حدا بدرسها، يعني هي يعني كل حدا حاططها كل محل، بس بالاول لما درسوها كانوا عم بدرسوا الاميون سيستم تاعت البكتيريا، الاميون سيستم تاعت البكتيريا، وكان ممكن اي حد يحكي لك ليش تدرس الاميون سيستم تاعت البكتيريا، شو بدك في هذا؟ But obviously now the most useful thing ever or in the last 5 or 10 years has come out from that. And so في كثير examples زي هيك بالعلوم، كثير اشياء يعني كل التكنولوجيا اللي نستخدمها يعني اكتشفت مش لانه كان عم بحاول يكتشفوها، اكتشفت بالصدفه، كانوا يدرسوا اشياء ثانيه، وهيك الأحياء بتشتغل بشكل عام. أهم شيء إنه نعزز هذا الفضول والتفكر، وما نترك إشي إلا نسأل طب ليش كيف، هذا الخلون اللي بيخليك تعمل هدول الاكتشافات. أنا حكيت كتير، طلبتنا في حدا عنده سؤال، وإذا ما بدكم تكتبوه بس أعملوا unmute واسألوا معنا، يعني تقريبا 5 إلى 6 دقائق، فبنحب نسمع منكم، وما في أي سؤال اسألوا. نذكركم فأي سؤال، حتى لو ممكن تسألوا دكتور أحمد كيف بدأ إشي عن شغله، يعني مو شرط إشي علمي، أو إذا أنتوا عندكم أحلام. أها تفضل، ممتاز. شكرا. وشكرا على هذا التعليق، من هون لحدا يفكر بسؤال. نحن كثير مرات بنشوف صور وقصص لعلماء
من مجتمعات أخرى مش منا، وبنقول آه أكيد هدول نجحوا لأنه هن يعني تربوا بالغرب أو هن من هناك أو يعني من هداك الثقافة أو هديك الحضارة. فجدا جميل إنه نحنا نسمع لناس زيك دكتور أحمد، إنه الطلاب يشوفوا ناس بيشبهوهم بيحكوا عربي زيهم، وهيهم ما شاء الله ناشرين وعم بيكتشفوا أشياء جديدة وخلوا القيادين في هذا الإشي، فهذا رائع. وإلك وشكرا إلك يعني على مشاركتك لقصتك. يا طبعا انا كمان دائما بساعدني اتعرف على ناس يعني تجربتهم زي تجربتي قبل ما اعمل إشي. وصراحه في كثير ناس عرب يعني موجودين بالغرب او محلات ثانيه ناجحوا كثير بالعلوم. اي ثينك لانه تجربه البني ادم العربي نوعا ما زي تجربه العلوم، لازم يعني انا بحكي عن تجربتي كمهاجر بالاحرى، انه فيها كثير بيكون نوع من لازم تتعلم شيء جديد انت مش فاهمه، تتعمل أشياء يعني أنت كمهاجر لازم تتعلم السيستم الجديدة بدون كتاب بدون ما حدا يحكي لك، وهذا نوعا ما بيشبه العلوم. يعني أنت بدك العلوم الدراسات اللي أنت عملها ولا عمره حدا عملها، فيها فشل كتير، بدك تفشل عدة مرات عشان تنجح. فنوعا ما أنا هذا يعني الأشياء كلها تعلمتها من تجربتي كمهاجر عربي، يعني بحكيش لغة، بعرفش السيستم. لما كنت أدرس بالأول ما كنتش أجيب علامات منيحة لأنه أصلاً ما كنتش عارف إيش لازم أدرس، يعني ما كنتش عارف إيش الدكتور بده، وهذا تعلمته بالتجربة. فيعني إذا بتتعب بالأول بيساعدك بعدين. أو هاي في سؤال من سديل، يا فسديل سألني what was the most challenging part. I think أنا لما أول إشي من أصعب الأشياء إنه كانوا طبعاً أهلي بدهم يعني أدرس دكتور طبيب، كل الأهل العرب بدهم يأكل دراسة طبيب، وأنا يعني ما كنتش متأكد. فلما وأمريكا مش زي الأردن، بتقرر بعد ما تعمل الأندرغراجويت، فبتعمل الباتشلرز ديجري بعدين بتقدم للطب. فكنت أنا مخلص وأهلي بدهم يعني أروح أدرس هذا الإشي، أروح أدرس طبيب، وأنا كنت أفكر أعمل أبحاث. كنت أعمل شوي أبحاث بالأندرغراجويت يعني زي ما قلت جالي سخون من هاي الأشياء، رحت حكيت بعمل بدي اجرب الابحاث، بعمل ماسترز قبل ما ابلش الدكتوراه بس بجرب الشيء. ورحت على سان فرانسيسكو ستيت، وكانت اللي هي جامعه مش مشهوره بالبي اريا، وبلشت اشتغل هناك. وبهذاك الوقت كانت 2010، كان في الجريت ريسيشن بسموه، كان الاقتصاد اكل هوا طبعا. ويعني العلوم نفسها كانت دائما مش صعبه بكم بصراحه، انه يعني شغل تشتغلي شيء تشتغل يعني تخلطي الأشياء بتشوفي إيش بيشتغل، وبدك بس يكون عندك يعني ثابرة إنك keep trying new things keep reading new things. الإشي اللي كان صعب إنه طبعًا الحالة الاقتصادية ما كانش سهلة، كنت لازم أصحى الساعة 6 الصبح أروح أشتغل بالبوك ستور، بشتغل بالبوك ستور للساعة 9، بروح أدرس بروح الصف يعني أكم من ساعة، بعدين لازم عشان أروح على المختبر أركب الباص 3 ساعات للجهة الثانية من المدينة. فهذا كان أصعب إشي صراحة، إنه كان وكنت بس عشان أعمل شوية progress لازم أشتغل عدة ساعات في الأسبوع، وكان لازم كل ما بدي أعمل تجربة لازم أغسل كل الأشياء اللي بستخدمها، أصنع كل إشي من scratch. كنت حتى مثلاً ماكينة التلج، كان في بس ماكينة التلج واحدة بالعمارة بالعمارتين اللي كنا فيهم، لازم أطلع أجيب التلج وأرجع. فبعدين هذا كان يعني من الأشياء الصعبة. وبعدين كنت لازم أفهم أهلي ليش أنا عم بعمل هذا الإشي. بعدين كل ما ترفعت أكثر يعني بعد ما خلصت الماستر دخلت الدكتوراه بستانفورد، لقيت إنه والله الدكتوراه بستانفورد أسهل، يعني مش لازم تجلي ولا إشي، مش لازم تخسر ولا إشي، مش لازم أشتغل بارت تايم عشان أعمل أبحاثي، لأني كنت أعمل أبحاثي فول تايم. وبس بالإشي الصعب صار إنه بطل فيه نوع من القوانين، النجاح ما كانش معروف إيش هو. فأنت لازم نوعا ما تكون زي نوعا ما زي بزنس، أنت بدك يعني عندك فكرة بدك تعمل بدك تفكر بالفكرة بعدين تبيعها للآخرين وتحكي للآخرين ليش فكرتك مهمة، زي عن ما زي يعني الناس اللي بيعملوا ستارت اب وبعدين تلم مصاري من الناس عشان على حساب إنه هاي الفكرة منيحة. فهذا كان إشي صعب الواحد يتعلمه، وهذا يعني تجربتي كمهاجر عربي ساعدتني فيها. يعني هذا جميل، أنت ذكرت قديش مهم المثابرة المثابرة المثابرة، يعني هو النجاح أكتر ومش ذكاء، هي المثابرة وتضلك ورا. وكل مرحلة بتتعلم مهارات جديدة حسب هذيك المرحلة، مشان هيك الحياة دائما جميلة وما بتزهق، لأن كل مرحلة في إشي جديد لازم الواحد يتعلمه. يا عن جد يس،
في كمان سؤال دكتور أحمد, can you tell us what you majored in؟ فأنا عملت الميجر in pharmacology اللي هو كان نوعا ما زي biochemistry. And before the master's degree, زي ما قلت لكم, I had very minimal research experience. الماستر ديجري ما بتوقعوكم يكون عندكم research experience. الدكتوراه بس لازم يكون فيه. الدكتوراه يعني أنا لما كنت بال PhD بستانفورد كمان قعدت على بسموها admission committee, إنه هي لما إحنا نقرر مين مننا ندخل ومين ما بدنا ندخل, بيجي حوالي كل سنة I think بقدم 1000 طالب باخده 5 هناك. ف اللي اكتشفته إنه بالدكتوراه أول إشي الميجر مش مهم, المهم هي الريسيرش إكسبيرينس, والمهم إنه أنت يكون عندك ريسيرش إكسبيرينس وببليكيشنز إذا بتقدر يعني تحط اسمك على إنه تشتغل وتوصل لدرجة إنه تحط اسمك على ببليكيشنز, هذا بسبق العلامات. فبالجي تي اي وبالامتحانات اللي بعرفش إذا في امتحانات بأوروبا, بس بأمريكا في عندنا جي آر إي مثلا, لازم بس يكون عندك المينيمم. فوق المينيمم ما بيساعدك, يعني إذا جبت خلينا نحكي المينيمم 80, إذا جبت 80 بدخلوك, ما جبت 80 بسقطوك أو ما يعني they won't admit you. بس إذا جبت 100 مش راح يدخلك المية, خلاص جبت 80 and then they move on to the next thing which is اللي هو ال research experience. أنا كمان صار معي إشي لما قدمت لبركلي, كنت يعني بيركلي كمان جامعة منيحة بالدكتوراه معروفة, وكنت مرة بالزي كونفرنس وكنت عم بقدم البوستر تاعي, وإجت واحدة كانت عند البوستر تاعي وحكت معاه, معناها حكت شغلك منيح ومشت وما كنتش عارف من هي. فلما قدمت على بيركلي ما طلع لي انترفيو أول مرة, وحكيت للدكتورة تاعتي اللي كانت مشرفة عني بسان فرانسيسكو ستيت إنه ما طلع ليش انترفيو يعني, فاش بدي أعمل. فحكت لي لا كيف ما طلع عندك, قلت لها ما طلع, حكت لي انت لازم يطلع لك. فبعد يومين ثلاثة اجاني ايميل يحكي لي او بدنا اياك تعمل انترفيو. اللي صار انه انا الجي بي اي تاعي كان اوطى من المعدل تاع بيركلي, فما طلع ليش انترفيو, بس بالسيستماتيك يعني بس اخذوا حطوا اخذوا الابلكيشن حطوها على جنب. المرة اللي اجوا وقفت على البوستر تاعي كانت هي مديرة البروسيس تاع الادميشن لكل بيركلي, كانت تعرف المشرفة تاعتي. ففيها كتير شغلات زي هيك الدكتوراه صراحة, إنه الكوميونيتي صغير وصعب كتير إنك تحدد مين منيح ومين مش منيح بالعلوم, لأنه يعني it's a matter of opinion. فكمان إني أخذت هذا الوقت وعملت الماسترز يعني تعرفت على المجتمع تاع العلوم, هاد ساعدني كتير يعني. وهذا إشي تاني إنه قديش بتعرف قديش مثابر وهو you know والwho yeah, you know really على عملك وعلى عملك يعني أنا دائما بسمع من الناس يعني رايدي وهذا بيحكوا أوه عندنا بالبلاد لازم تعرف كل محل وكل شغل وكل إشي, لا يعني إنه الناس تعرفك بتساعد, because otherwise أنت عبارة عن رقم أو اسم على ورقة ما حدا بيعرفك. بس لما الناس تكون عارفك personally يعني باخدوا وقت زيادة عشان يعني يعطوك فرصة. فهذا الإشي بكل محل يعني منيح ومش منيح صراحة, إنه يعني بيصير في نوع من الأنفيرنس طبعا, بس كمان منيح لأنه ممكن يعطي فرص لناس ما بيطلع لهاش فرص otherwise. And then did tell us what you wish you had known before قبل ما بلش الدكتوراه. صراحة في إشي اللي يعني كتير بفكر فيه إنه I wish I would have known إنه حتكون أوكي, إنه كان في كتير وقت ما كنتش عارف, كنت أتعب يعني خايف كنت, لأنه زي ما قلت لكم إحنا هاجرنا وكنت بقدر يعني كنت إجت فترة فكرت ما أعمل الدكتوراه لأنه يعني أهلي كان بدهم حدا يشتغل في يعني لازم نشتغل ونطلع مصاري, وكنت مش راح أعمل الدكتوراه, بس للحظ إنه خواتي اشتغلوا بهذاك الوقت ويعني كانت المفروض علي صار أقل. فكان في كتير وقت كنت يعني مضغوط وسترست وخايف إنه الأشياء ما تمشيش زي ما بدي وإيش حيصير, وأفكر إنه إذا هذا الأشي الصغير اللي هلأ بطلع عليه صغير إنه إذا هذا الأشي ما صار حتكون كارثة, وأسهر وأفكر وهيك, وهذا كله كان I think نوع من ضياع الوقت. لازم كان يعني أشياء بتشتغل, صعب طبعا تحكي لواحد صغير زي هيك لما كان ما تكونش في محله, بس هلا لا لازم كنت بحكي ريلاكس اكثر واخذت ريسكس اكثر.
هذا زي في مثل بفيلم قال it will always end well. قال له ما هي مش well. قال له it didn't end. دائما to be optimistic ويعني it's like لما تقرأ كتاب you keep turning the pages إن شاء الله. And you see where life takes you. وكل شيء بالأخير it's for the best. And I think it's about أنت أو أنت كيف you make the best of what you. وقف الفيديو. Have. I think the video تاعك وقف لمدة ثانية. تمام. فأنا بقول فخلينا نقول هي وقفنا تقريبا عند آخر الساعة. فشكرا لك جزيلا دكتور أحمد وشكرا لطلبتنا اللي يجوا معنه هلا finals وthe weekend. بس إن شاء الله استفدتوا وهذا الفيديو رح نرفعه على الويب سايت تبع الجامعة for others يستفيدوا. و you never know ممكن حدا يتابع معك دكتور أحمد يقدم يعمل دكتوراه أو يسألك advice في المستقبل. إذا حدا بده الإيه feel free إنك تعطيهم الإيميل تاعي إذا هو عندك إياه. أنا دائما بحب أساعد طلاب الأردن. إن شاء الله شكرا لك وبالتوفيق ودائما احكي لنا شو بتساوي يعني we are very excited to do وأنا advice you should write your story in a book form. كل قصتك يعني من انت وصغير لهلا او ليخلص الكتاب وين الرحله بتروح لانه we need you we need your stories with the role models منا وفينا يكتبوا قصصنا مشان to inspire مش بس بلادنا to inspire كل humanity. ف please do ان شاء الله. اوكي انا بوقف هذا بعدين بسكر ال يس اها شكرا لك. أوكي شكرا للجميع ونراكم بالتوفيق كل عام وانتم بخير.